تے ݙو دفعہ پڑھیا ونڄے تاں ݙو درخت لائے ویندن۔ تے ݙیکھو، اساں ول ایویں کیوں اپݨی زندگی کوں فضول کروں، کیوں فضول خرچی کروں، کیوں ایویں لوکیں دے ڳالھیں اچ ایݙے اوݙے ایویں مطلب غلط غلط ڳالھیں کروں؟ ایندے کنے اچھا ہے اساں سبحان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ ٹھیک ہوسو؟ امید کریندی ہاں تے تہاݙے دعاواں نال اساں وی بالکل ٹھیک ٹھاک ہیں۔ تے اڄ ماشاءاللہ، ماشاءاللہ، ماہ رمضان دا ݙوجھا جمعہ آ ڳئے۔ تے انشاءاللہ تعالیٰ میں نہا وی گھدے، جمعے دی تیاری وی کر گھدی ہے۔ تے میں حالی مطلب ٹائم رہندا پئے۔ تے کل میں بݨائے ہن چاول، تے کل ول سالن کائنا بݨائے، تے صبح ول ٻالیں ناشتہ دہی نال تھوڑا بڑا کیتے، چھوٹے ٻالیں۔ تے میں آکھیا ول چلو اڄ سوہاجݨا جیڑھا میں ابالیا ہئی ہک ݙینہوار پہلے، تے او ݙو ݙینہوار پہلے ابالیا ہم، او میں فریج اچ رکھ ݙتا ہئی ٻاہر، مطلب او ساتھ آلے گھر دے وچ فریج اچ رکھوایا، تے او صبح چوائے میں۔ تے ہݨ میں بݨیندی پئی ہاں سوہاجݨے دا سالن، تے تہاݙے نال ریسیپی وی شیئر کریندی ویساں۔ تے اڄ ماشاءاللہ ماہ رمضان دا ݙوجھا جمعہ ہے، تے سارے ہر مسلمان کیتے دعا کرݨی ہے، ہر مسلمان کیتے۔ کیا پتہ ساݙی زندگی دے وچ اے ماہ رمضان واپس آوے نہ آوے، کوئی پتہ کائنی زندگی دا۔ زندگی دا تاں ہک پل دا وی پتہ کائنی کہ اساکوں، میں ولاگ بݨیندی کھڑی ہاں، کیا میں کل دا ولاگ بݨا سڳدی ہاں، نہیں بݨا سڳدی، یا میں جمعے دا روزہ کھول وی سڳدی ہاں، نہیں کھول سڳدی۔ انسان کوں ہک پل دا وی پتہ کائنی۔ تاں سارے مل کے جمعہ نماز دے ٹائم کوں ہر مسلمان کیتے دعا کرݨی ہے، جتنا وی قرض دار ہن، بے اولاد ہن، جتنی لوک مصیبت وچ مبتلا ہن، ہر ہر مسلمان دے ٻچیاں کیتے دعا کرݨی ہے۔ تے اساں وی تہاݙے کیتے دعا کریسوں۔ تساں میݙے چینل کوں لائک we کرݨا ہے، سبسکرائب وی کرݨا ہے تے چنڳے چنڳے کمنٹ وی کرݨے۔ کمنٹ وچ دعا کیتی کرو، میں پہلے وی آہدی ہاں، ہݨ وی میݙی التجا ہے، کمنٹ وچ دعا کیتی کرو، ہر مسلمان کیتے ویسے دعا کرو۔ تے کمنٹ وچ میری بیٹی کیتے دعا کیتی کرو، اللہ اوکوں اپݨے پیریں تے ٹراوے اور جلدی جلدی او ٹھیک تھی ونڄے تاکہ اپݨے پیریں تے ٹرے، کیونکہ ایں جہان تے تاں دنیا اینجھی ہے، کوئی وی کہیں نال کائنی، ماء پیو دی زندگی دا کوئی وی بھروسہ کائنی۔ اگر میکوں تاں اے سوچ سوچ کے پوری رات وی نیندر نہیں آندی، وہم پوندے کہ خدا نہ کرے، نہ کرے، اگر میکوں کݙہیں کجھ تھی ڳیا، میرے بیٹے کوں تاں بس کہیں پاݨی وی نہیں ݙیوݨا۔ میکوں اتنا لڳدے کہ اے حالات چلدے پئن اڄ دے دور دے وچ، کوئی وی کہیں دا کائنی، معذور ٻچے دی کون کریندے؟ تاں تساں سارے مل کے میرے بیٹے کیتے دعا کرݨی ہے، اڄ جمعہ ہے، میݙی التجا ہے، ہر مسلمان دے ٻچے کیتے دعا کرݨی ہے، میرے بیٹے کیتے وی دعا کرݨی ہے۔ اللہ اوکوں وی صحت ݙیوے، او وی اپݨے پیریں تے ٹرے۔ ہر مسلمان دے ٻچیاں کوں اللہ صحت ݙیوے، جیڑھے ایویں چارپائی تے ٻیٹھن تے اللہ ہر مسلمان دی محتاجی کوں ختم کرے۔ اللہ کہیں دا محتاج نہ کرے، بس اللہ اپݨا محتاج کرے، کیونکہ اللہ کنے منگݨا چاہیدے، اساں اللہ دے محتاج ہوں، بس ٻیا کہیں دا نہ ہوں دنیا تے۔ تاں میݙی اڄ التجا ہے، خاص طور میرے بیٹے کیتے دعا کرے، میں وی ہر مسلمان کیتے دعا کریساں۔ تے ہݨ سالن بݨیندی پیاں، تاں ریسیپی وی شیئر کریندی رہ ویساں۔ ٻہوں خوشی تھئی کھڑی ہے، کیونکہ جمعے دا ݙینہہ ہے، ماہ رمضان دا ݙینہہ ہے، جمعے دا روزہ وی ہے۔ تے ٻہوں خوش نصیب لوگ ہیں اساں، ماہ رمضان دا روزہ رکھی کھڑے ہیں جمعے دا، تے اوندی ہݨ عبادت کیتے نماز دی تیاری وی کیتی کھڑے ہیں۔ ٻہوں خوش نصیب لوگ ہیں، کیونکہ جس ٹائم آہدن بندہ وفات پا ویندے تاں تے اوں ٹائم انسان کنے سب کجھ ختم تھی ویندے، مطلب کوئی مہلت، کوئی کجھ وی نہیں ملدی۔ تے جس ٹائم انسان ایں دنیا توں ہوندے تے آہدن ہک دفعہ سبحان اللہ وی آکھ ݙیوے تاں او انسان واسطے ٻہوں کجھ ہوندے۔ تاں انسان کوں اگر ایویں بندہ ٹردے پھردے اگر ودے تھیا تاں بندہ سبحان اللہ پڑھ گھنے، ہک دفعہ سبحان اللہ پڑھے آہدن جنت وچ درخت لایا ویندے اوں انسان کیتے۔ تے ݙو دفعہ پڑھیا ونڄے تاں ݙو درخت لائے ویندن۔ تے ݙیکھو، اساں ول ایویں کیوں اپݨی زندگی کوں فضول کروں، کیوں فضول خرچی کروں، کیوں ایویں لوکیں دے ڳالھیں اچ ایݙے اوݙے ایویں مطلب غلط غلط ڳالھیں کروں؟ ایندے کنے اچھا ہے اساں سبحان اللہ پڑھ گھنوں، پہلا کلمہ پڑھ گھنوں، اللہ دی عبادت کروں۔ خوش نصیب لوگ ہیں، اللہ ساکوں موقع ݙتی پئے زندگی دا۔ اگر اللہ دے پیارے وی دنیا توں بھرکے وٹا ڳئے تاں اساں کیڑھی شے ہیں؟ اساں وی ونڄݨے، اے کائنی اساں نہیں ونڄݨا کہ اگر او ساݙے اچھے اچھے ساݙے وݙے لڳے ڳئے تاں اساں کتھاں راہوݨے؟ اساں وی نہیں راہوݨا، راہوݨا ہے صرف اللہ دے ناں۔ تاں تساں میݙی اڄ گزارش اے ہے، ہر مسلمان کیتے دعا کیتی کرو، مطلب اللہ کنے اپݨے کیتے وی دعا کیتی کرو تے میرے بیٹے کیتے وی دعا کیتی کرو۔ تاں میں ریسیپی وی شیئر کریندی رہ ویساں۔ تے اپݨے والدین جنہاں دے وفات پا چکے ہن، تے انہیں کیتے وی خاص طور دعا کیتی کرو، کیونکہ او ساݙی دعا دے منتظر ہن۔ اساں انہاں دی دعا بھیجیسوں تاں انہاں کوں ملسی، انہاں کوں خوشی تھیسی کہ ساݙی اولاد ساݙے کیتے اتنا سوچیندی پئی ہے۔ تاں ایں ساکوں پڑھا جو ڳئن، ایں دے کیتے پڑھا ڳئن تاکہ اساں اپݨے ماء پیو دو پڑھ کے کجھ نہ کجھ بھیجوں، درود شریف بھیجوں، سبحان اللہ دی تسبیح بھیجوں، اچھے اچھیاں چیزاں انہاں نوں، قرآن شریف دیاں سورتاں بھیجوں۔ اساں ایں ڳالھوں کہ اپݨے ماء پیو جتنے وی والدین لوکیں دے وفات پا ڳئن تے سارے کنے التجا ہے، اچھی وفادار اولاد بݨ کے ثابت کرݨے، اپݨے ماں باپ واسطے دعا کرݨی مغفرت دی، تے انہیں دو پڑھ کے بھیجݨے کجھ نہ کجھ، تسبیحاں بھیجݨے، درود شریف بھیجݨے، تاں اساں وی، میں وی بھڄیندی رہ ویندی ہاں۔ جس ٹائم we میں اگر تھوڑی جہی چیز پڑھاں تاں میں اپݨے، میݙے والد صاحب وفات پا ڳئن تاں میں وی انہاں دے ضرور بھڄیندی ہاں۔ تے تساں وی جنہاں دے وفات پا ڳئن تاں او وی اپݨے وفادار اولاد بݨ کے، اچھی اولاد بݨ کے اپݨے ماں پیو کوں یاد کیتا کرو تے انہاں دو بھیڄا کرو، درود بھیڄا کرو۔ تے ݙیکھو میں ایندے وچ 3.5 وصل میݙے براؤن تھیندے پئے۔ تے اتھاں ٹماٹر وی کٹ کے رکھ ݙتے تے اتھاں دھنیا وی تے سب کجھ ریڈی ہے پیا۔ تے اتھاں خالی پیاز براؤن تھیندے پئے۔ ݙیکھ سڳدے ہو میݙے وچ ہݨ ٹماٹر پیندے پئے، لہسن ادرک the paste وی میں ایندے وچ چھٹ ݙتے۔ تے اللہ خیر کرے، جمعہ نماز کنوں پہلے پہلے میں سالن ریڈی کر گھنساں، کیونکہ میں کہ چلو اڄ سالن تھوڑا جلدی بݨا گھناں۔ ݙیکھ سڳدے ہو ایندے وچ میں لال مرچ وی پا ݙتی ہے، نمک، ہلدی سب کجھ ایندے وچ پا ݙتے۔ ماشاءاللہ اذان وی آ چکی ہے، پہلی اذان، تے میݙا سالن وی بݨݨ والا ہے۔ جوں ہی مرد جمعہ پڑھ کے واپس آسن، انشاءاللہ تعالیٰ میں وی جمعہ پڑھساں۔ ہوئی زندگی تاں۔ ݙیکھدے وے میݙا سالن اتھاں تک پہنچ ڳیا، تے ہݨ میں ایندے تھوڑا ہک لیساں پاݨی، احمد وی میݙے کول آ ڳیا، روندا پئے، تے احمد کوں چاہنی ہاں، تھوڑا ایندے وچ پاݨی وی لینی ہاں۔ بعد وچ اڳوں دی ویڈیو تہاݙے نال شیئر کریساں۔ نماز the time we تھیوݨ لڳا، تقریباً 15-20 منٹ رہ ڳئے۔ سالن ہݨ ریڈی تھیوݨ والے، تہاݙے سامݨے اے سوانجݨا جیڑھا میں اتھاں رکھیا ہویا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ سوانجݨا وی پیندی پئی ہے ایندے وچ۔ تے تھوڑا صبر۔ تساں ݙیکھ سڳدے وے سوانجݨا میں ایندے سٹ ݙتے، انشاءاللہ سالن میݙا تھی ڳیا بالکل اوکے۔ تے میں ہݨ چولھے کوں بند کر کے داݨے سٹݨے میں او سٹ گھناں۔ تے ول انشاءاللہ تعالیٰ وضو کریندے سے، جمعے دی نماز پڑھدے سے، ہر مسلمان کیتے دعا منگدے سے۔ تساں وی ساݙے کیتے دعا منگݨی ہے، یوٹیوب فیملی ہر مسلمان کیتے منگݨی ہے، تے اساں وی تہاݙے کیتے لازمی دعا منگسوں۔ انشاءاللہ تعالیٰ جمعے دا روزہ، اللہ ہر مسلمان دے روزے قبول کرے، نمازاں قبول کرے ہر مسلمان دیاں۔ ہاں، بس ہݨ سالن میݙا بالکل اوکے ہے، تے میں سالن کوں ڈھکݨ ݙے کے تے وضو کر کے تے نماز دی تیاری کریندے پئے ہاں۔ انشاءاللہ روزہ وی میں کھول چکی ہاں، سحری وی مطلب افطاری وی کر چکی ہاں، تے نماز وی پڑھ چکی ہاں۔ تے میں کہ ویڈیو وی شیئر کراں، ویڈیو شیئر اے کراں کہ میں کال کیتی اپݨے کیمرہ مین کوں۔ تہاکوں پتہ ہے جیویں کہ اساں مطلب میں زیادہ پڑھی لکھی کائنی، میکوں تاں صرف آندی ہے اردو، انگلش میکوں نہیں آندی۔ تے اساں ہک کیمرہ مین رکھیا ہوئے جو مطلب میرے شوہر دا بھانجا ہی ہے، تے او اپݨا ہی ہے، ایویں سمجھ غیر تاں کائنی۔ تے او ساݙی مطلب ولاگ دی تھمب نیل بݨاوݨا، سارا کجھ بݨاوݨا اوندے ہتھ وچ ہوندے۔ تے اڄ صبح دا میں اوکوں کال کیتی ہے کہ اوندے تھمب نیل تصویراں وی بھیڄن، تاں اوں آکھیے میݙی طبیعت ٻہوں زیادہ خراب ہے، میکوں حد کنوں وی زیادہ بخار ہے۔ تاں ہݨ میں ولاگ کوں اتھیں اینڈ کریندی پئی، ویندی پئی انہاں دے گھر پچھݨ۔ تے تساں سارے جتنی وی ساݙی یوٹیوب فیملی دعا ݙیوے تاکہ اوکوں جلدی صحت یابی ݙیوے۔ میں اپݨے ولاگ کوں اتھیں اینڈ کریندی پئی ہاں، تے بعد وچ ویندی پئی انہاں دے گھر انہاں کوں پچھݨ۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تاں اوکوں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ اڄ ماشاءاللہ ݙوجھا جمعہ وی ماہ رمضان دا گزر ڳیا ہے۔ ݙیہاڑاں ایویں ویندیاں پئن کہ اساکوں پتہ وی کائنی لڳدا پیا۔ پتہ لڳدے کل ماہ رمضان ہے تاں اڄ پتہ لڳدے نواں ݙہواں روزہ تھی چکے، ایویں لڳدا پیا میکوں، کیونکہ میں ݙو روزے تے کائنی رکھے تے ٻئے سارے روزے رکھدی ونی ہاں۔ تاں انشاءاللہ تعالیٰ تساں دعا کرݨی، اللہ میکوں اتنا ہمت ݙیوے کہ میں ماہ رمضان دے سارے روزے رکھاں، پنج وقت دی نماز پڑھاں۔ اللہ ہر مسلمان کیتے ایہا امید رکھینی، میں دعا ایہو منگدی ہاں، اللہ ہر مسلمان کوں ماہ رمضان دے روزے رکھݨ دی توفیق عطا فرماوے تے پنج وقت دا نمازی بݨاوے۔ تاں زندگی رہ ڳئی۔